الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، السلام علیکم و رحمة الله و برکاته. برادران و خواهران موحدم، بارک الله فیکم. این حلقه 42 از آموزش کلمة التوحید لا اله الا الله محمد رسول الله صلی الله علیه و سلم می باشد و الحمدلله که در حلقه های گذشته به شما تمام مسائلی که تعلق به شرط سوم صحت لا اله الا الله تعلق داشت بیان گشت و در حلقه گذشته به شما آخرین مسائلی که تعلق به صدق بود، اتصاف الله به صدق، قول و سخنهای مرجع کرامیه و جهمی در مسئله صدق و ایمان، متعلقات صدق و فرق بین صدق و یقین و علامتهای صدق و آثارش و میوه ها و فایده هایی که از صدق به وجود می آید، همه اش به شما ذکر کرده شد. و پیش از این تمام مسائلی که تعلق به صدق دارد که شرط سوم صحت لا اله الا الله است، به شما کاملا و بی نهایت با شرح وسیع و با تفصیل بیان گشت و امیدواریم که الله رب العزة و الجلال گوش کردن و فهمیدن و توفیق به عمل نمودن این گوش کرده ها ان شاء الله به ما عطا می کند. اما در این حلقه 42 ما ضد صدق را میگیریم. به شما بیان نمودیم که شرط اولی صحت لا اله الا الله علم است که ضدش جهل است. شرط دوم صحت لا اله الا الله یقین است که ضدش شک است و ریب است و شبهه است. و شرط سوم صحت لا اله الا الله صدق است که ضدش کذب است. کذب در توحید، کذب یعنی دروغ، دروغ در توحید، دروغین بودن در توحید، راست نبودن در توحید. بارک الله فیکم. این اولین مسئله که ما در این حلقه بیان میکنیم این است که کفری که متعلق به ترک صدق است، یعنی انسان وقتی که شرط صدق را که شرط صحت سوم لا اله الا الله ترک می نماید، شرط صدق نابود می گردد، به کدام نمود کفر داخل خواهد شد؟ یعنی وقتی که انسان صدق را ترک نمود، شرط سوم صحت لا اله الا الله را ترک کرد، البته کفر تکذیب به جایش به وجود می آید. صدق راستین بود که این صدق القولی القلبی بود، وقتی که نابود شد به جایش تکذیب میاد. تکذیب یعنی دروغ. بارک الله فیکم. التکذیب ضد تصدیق. اما علما میگن تکذیب عادتا ضد قبول است. تکذیب یعنی دروغ شماریدن نسبت به تصدیق دیده، میگن نسبت به صدق دیده به قبول ضدیتش قوی تر است. یعنی ضد شرط دیگری لا اله الا الله که قبول است، ضدش تکذیب است میگن یا کذب است. و این تکذیب متعلق به کفر رد است که ان شاء الله ما در مسئله کفر رد به شما صحبت خواهیم کرد، چرا که شرط دیگری لا اله الا الله قبول است و ضدش تکذیب و رد است. و علاقه تکذیب به شرط قبول ظاهرتر است نسبت به علاقهش به شرط صدق. پس در حلقه های گذشته به شما مقصد بیان گشت که شرط سوم لا اله الا الله صدق است نه تصدیق. تصدیق و صدق از همدیگر فرق دارد و مقصد ما صدق است. بارک الله فیکم. و از همین جاست که ما به شما میگیم کذیب، کذیبی که تکذیبی که аслаш нифоқ бошад. Яъне такзиб, дурӯғ шуморидани дин аз ду асл ба вуҷуд меояд: асли радд ва буғзу адоват ё ки аз нифоқ. Дурӯғе ки дурӯғ шуморидан ва дурӯғине ки аз нифоқ ба вуҷуд ояд, инро мегӯем зидди сидқ. Такзибе ки аз нифоқ ба вуҷуд ояд, ин зидди сидқ аст ва такзибе ки аз радд ва ҷаҳд ба вуҷуд ояд, ин зидди қабул аст. Баракаллоҳу фикум. Бо ҳамин ба шумо маълум мегардад. Ва аммо ҳоло мо дар ин ҷо казиб ва казиб, куфрул казиб, яъне куфри такзиб ва куфри дурӯғине ки дар тавҳид вуҷуд дорад, куфри дурӯғ шуморидани тавҳид, мақсадамон ин нифоқ аст. Баракаллоҳу фикум. Пас нифоқ аз дурӯғ ба вуҷуд меояд, ё ки дурӯғ аз нифоқ ба вуҷуд меояд ва асли дурӯғ ин нифоқ аст ва ҳамин нифоқ ва дурӯғ зидди сидқ аст ки асосаш нифоқ аст. Нифоқ ин зидди сидқ аст ва ин дурӯғ ҳам аз нифоқ ба вуҷуд меояд. Аммо дурӯғе ки аз рад ба вуҷуд омада бошад, ин зидди қабул аст. Баракаллоҳу фикум, ки дар оянда ба шумо дар ҳалқаҳо суҳбат хоҳем намуд. Пас нифоқ чист? Нифоқ, уламо мегӯянд, ва ҳува аллазӣ юқобилу ссидқа ва ятааллақу ҳусулаҳу битарки ҳаза шарт. Нифоқ ин чизест ки муқобили сидқ аст, зидди сидқ аст ва муқобили сидқ аст. Ва ҳамон вақте ки шарти ла илаҳа иллаллоҳ сидқ тарк шуд, нобуд шуд, нифоқ ба вуҷуд меояд. Субҳаналлоҳ. Вақте ки одам содиқ набошад, донад ки нифоқ асту мунофиқ аст. Пас нифоқ чӣ маънӣ дорад? Нифоқ маънияш ин аст ки ҳува изҳару лислами ва ибтону лкуфр. Чӣ хеле куло мегӯянд? Изҳару лислам ва ибтону лкуфр. Нифоқ яъне ин зоҳир намудани ислом, зоҳиран зоҳир намудани, нишон додани ислом дар зоҳир ва ибтону пинҳон кардани куфр дар дарун. Баракаллоҳу фикум. Пас асоси такзиб ва казиб ин зидди тасдиқ аст ва аммо сидқ чӣ хеле ки пеш гузашт дар каломи Ибни Таймия раҳимаҳуллоҳу таъала, зиддаш казибе ки аз нифоқ ба вуҷуд омадааст. Пас ҳамин нифоқ маънояш зоҳир кардани ислом аст ва дар ботин куфрро нигаҳ доштан аст. Яъне даруни инсон, дили инсон, қавли қалби инсон, амали қалби инсон куфр аст, аммо зоҳиран исломро нишон медиҳад. Ин нифоқи албатта акбар аст. Пас нифоқ инчунин қисмҳои худро дорад. Масъалаи севум дар масъалаи нифоқ, зеро ки мо дар масъалаи нифоқ алон масъалаи аввал гуфтем нифоқ ин муқобили сидқ аст. Дар масъалаи дуюм баён кардем ки маънои нифоқ ин зоҳир кардани ислом ва ботин кардани куфр аст. Ва дар масъалаи сеюм мегӯем ки нифоқ тақсимҳо дорад, яъне чандин қисм аст. Баракаллоҳу фикум. Аввалан якумин қисми нифоқ ин нифоқи акбар ки мухриҷ аз ислом аст, мухриҷкунанда, хориҷкунанда аз ислом аст. Яъне нифоқи акбар, нифоқи бузургтарин, ин нифоқ нифоқест ки соҳибашро аз ислом, аз доираи ислом берун ба доираи куфр мекунад ва соҳибашро аз миллати ислом берун мекунад. Дуввумин намуди нифоқ ин нифоқи асғар. Ин нифоқ нифоқест ки соҳибашро аз доираи ислом ва доираи дину имон берун намекунад. Ин нифоқ ба монанди дурӯғ гуфтан дар баъзе аз суҳбатҳо, ё ки ба ваъда хилоф кардан, ё ки ба амонат хиёнат намудан. Ин намуди амалҳо албатта нифоқ аст, аммо нифоқи асғар аст, акбар нест. Нифоқи акбар инсонро аз ислом берун мекунад, кофир мекунад, ва аммо нифоқи асғар инсонро аз ислом берун намекунад. Пас پس از اینجا فهمیده می شود که نفاق نفاق اعتقادی هست و اینچنین نفاق عملی هست. نفاق اعتقادی و نفاق عملی. از این دو قسمی که ما در بالا به شما ذکر کردیم معلوم گشت که نفاق اعتقادی و نفاق عملی، و این دو نمود یعنی نفاق اعتقادی و نفاق عملی به قسم اول و دوم داخل می شود. قسم اول ما گفتیم نفاق اکبر. به نفاق اکبر عادتا نفاق اعتقادی گفته می شود. نفاق های اکبر، نفاق هایی که انسان را خارج از اسلام می کند، کافر می کند و شکننده اسلام است، این نفاق اکثریت در اکثر حال این نفاق نفاق اعتقادی است. نفاق اعتقادی این خارج کننده از ملت اسلام است و نفاق اکبر است. اما نفاق عملی عادتا نفاق اصغر است. عادتا نفاق اصغر است. اما در نفاق عملی هم در بعضی حالتها نفاق های اکبر وجود دارد. بارک الله فیکم. چخیلی که علما میگن فمن الاعتقاد ما هو اصغر الا ان الاصل فيه انه اکبر وكذا العکس. یعنی از نفاق های اعتقادی بعض نفاق های اصغر هم وجود دارد. نفاقی که آدم را نفاق اعتقادی است اما اصغر است، آدم را کافر نمی کند. ولی میگن دانسته باشید که اصل نفاق اعتقادی این اکبر است. یعنی در اکثر حال، در بسیار حالت 98 فایز یا 97، در این 97 فایز نفاق اعتقادی نفاق اکبر است و انسان را از اسلام بیرون میکند. و این چنین میگن برعکس نفاق عملی. نفاق عملی اصلش میگن اصل نفاق عملی این اصغر است. یعنی نفاق عملی این نفاق اصغر است، انسان را از اسلام بیرون نمیکند. اما این چنین نفاق عملی این چنین نفاق اکبر هم دارد. چخیلی که شیخ الاسلام ابن تیمیه رحمه الله میگن فمن النفاق ما هو اکبر يكون صاحبه في الدرك الاسفل من النار كنفاق عبد الله بن ابي وغيره بأن يبطن تكذيب الرسول او جحود بعض ما جاء به او بغضه او عدم اعتقاد وجوب اتباعه. بارك الله فيكم. أن أو بانخفاض دینه او المساءة بظهور دینه. یعنی ابن تیمیه رحمه الله میگن که پس از نفاق به شما بیان می نماییم که نفاق نفاق اکبر است که صاحبش را به چقورترین و پایانترین درجه دوزخ و نار می اندازد. به مانند میگن نفاق عبدالله ابن ابی که در زمان رسول الله صلی الله علیه و سلم زندگی میکرد، که این نفاق اکبر میگن نفاق است که انسان دروغ شماریدن رسول الله صلی الله علیه و سلم را در دلش جای کند، باطنا رسول الله را دروغ شمارد یا باطنا دین را جحد کند یا بعضی از آن چیزی که رسول الله صلی الله علیه و سلم آوردن اون را بد بیند یا اعتقاد نکند به واجب بودن اتباع پیامبر صلی الله علیه و سلم. پس یا که اعتقاد کند که یا که دین رسول اکرم صلی الله علیه و سلم را بیقدر شمارد، پس این نفاق اکبر است. بارک الله فیکم. و از همین تقسیمات به من شما بیان گشت که نفاق نفاق اکبر است و نفاق اصغر است. نفاق اکبر صاحبش را کافر میکند که این نفاق اکثرش نفاق اعتقادی هست، یعنی درونی و باطنی، و نفاق اصغر که این انسان را از اسلام بیرون نمی کند که این نفاق نفاق اکثرش عملی هست. بارک الله فیکم. و این مسئله سوم در مسئله نفاق بود. اما مسئله چهارم در مسئله نفاق، بارک الله فیکم، علامت های نفاق. البته هر یک چیز به خودش علامت دارد، نشانه ها دارد. مؤمن علامت های مؤمنی دارد، موحد علامت های موحدی، و این چنین نفاق و کفر بر خودش علامت ها و نشانه ها دارد. و این علامت های نفاق را الله رب العزة و الجلال خودش در کتابش در قرآن عظیم الشان ذکر کرده است و جدا نموده است و به رسولش محمد صلی الله علیه و سلم بیان کرده است. و بعضی از علامت های نفاق را اینچنین رسول اکرم صلی الله علیه و سلم به من و شما به امتشان بیان نمودند، چرا که علامت های نفاق همه اش با دلیل ذکر شده است، باید از قرآن و سنت گرفته شود. هیچ کسی از خودش نمیتواند که یک عملی رو این بگوید عملی نفاقی یا که علامت نفاقی، مگرم با حجت، حجت از قرآن و سنت. پس این علامت هایی که الله رب العزة و الجلال از در قرآنش و رسولش صلی الله علیه و سلم از الله سبحانه و تعالی به ما نقل کردند، صفت های منافقین را بیان میکند و آنها را شرمنده و شرمسار میکند و اهل نفاق را در حقیقت خوار و ذلیل کرده است. چرا که وقتی که این صفت ها را ما از قرآن و سنت میآموزیم، میفهمیم که کی منافق است و به چشم ما میبینیم. اگر این علامت ها را الله و رسولش صلی الله علیه و سلم به ما ذکر نمیکرد، ما منافقین را فهمیده و شناخته و جدا کرده نمیتوانستیم، زیرا که نفاق منافقین عادتا پنهانند، پنهانند، چرا که نفاق این امری درونی هست، در درون دل است. ما درون دل انسان ها را نمیفهمیم. بارک الله فیکم. پس منافقان این انسان های هستند که عادتا همیشه پنهان میکنند، همیشه برحذرند، دائم در شک و شبهه اند، همیشه در ترس و در خوف و شک زندگی میکنند. بارک الله فیکم. و همیشه خصوصا در زمان پیامبر صلی الله علیه و سلم میترسیدند که یک سوره شاید نازل شود و امر ما و این رفتار کردار ما بیان کرده شد. البته الله سبحانه و تعالی سوره منافقین را هم نازل کرد. سوره منافقون، سوره منافقون وجود دارد و تمام عملهای نفاقی اونها را و اعتقاد باطل پنهانی اونها را الله رب العزة و الجلال در قرآن عظیم الشان و رسولش در سنت صلی الله علیه و سلم بیان نمودند و حکمش معروف است. پس احکام نفاق و منافقین چیست؟ بارک الله فیکم. به عباره دیگر بگوییم، در مسئله پنجم در موضوع نفاق ما به شما حکمهای نفاق و منافقین را بیان خواهیم نمود. منافق در آخرت داند که فی الدرک الاسفل من النار است، در پایان ترین و چقورترین جهنم جای خواهد گرفت. و این حکم الله رب العزة و الجلال است که میگوید: اعوذ بالله من الشیطان الرجیم، ان المنافقین فی الدرک الاسفل من النار فلن تجد لهم نصیرا. منافقان به پایان ترین جهنم جایگزین خواهند شد و هیچ نصرت دهنده هرگز برای آنها کمک کننده و نصرت دهنده یافت نخواهد شد. و این حکم منافق در آخرت است. البته منافقی اعتقادی و کفری را در نظر داریم. و منافق در دنیا حالتش سه نمود است. منافقانی که در دنیا هستند حالتشان سه نمود است. نمود اول، اگر حال منافق فهمیده نشود، یک انسان منافق است اما ما نفهمیدیم که این انسان منافق است، هیچ کس فهمیده نتوانست، ما نفهمیدیم، در این حالت ما به این معامله با معامله احکام اسلام معامله می نماییم و این مثل دیگر مسلمان ها حساب کرده می شود. در اصل منافق است، یک انسان منافق است از سبب اینکه منافق این امر درونی است، امر اعتقادی باطنی است، ما که فهمیده نتوانستیم، نفهمیدیم که این مسلمان است، نفهمیدیم که البته بخشش، نفهمیدیم که این منافق است، فقط اسلامش را دیدیم. در این حالت این منافق را ما حکم مسلمان میدیم و احکام دیگر مسلمان ها بر بالای این هم جاری می شود و این مثل دیگر مسلمان ها است، چرا که ما نفهمیدیم که منافق است. و البته امروز در بین امت اسلام این چنین منافقان بی نهایت زیادند. من شما بعضی انسان ها را برادر می حسابیم، دوست می حسابیم، مسلمان می حسابیم، در حالتی که منافق است و در عجب میمونید. چندین سال دوستی کردید، بعد از چند سال میفهمید که نفاق دارد. وقتی که نفهمیدیم، منافق بودنش را نفهمیدیم، این حالت حکمش حکم مسلمان های عامه است. این حالت اول است، حالتی که ما منافق را نشناختیم. حالت دوم، این حالتی که ما یک انسان را نفاقش را فهمیدیم و به ما و به مردم آشکار شد که این انسان منافق است. Пас ин инсоне ки нифоқаш ошкор шуд, нифоқаш фаҳмида шуд, ду ҳолат дорад. Ҳолати аввал куфраш ва нифоқаш зоҳир шаваду ошкор шавад. Як инсон дар байни мусулмонҳо худро мусалмон мегуфт, зиндагӣ мекард, аммо як вақте омад ки ошкор шуд ва фаҳмида шуд ва баён шуд ки ин нифоқ аст ва нифоқаш нифоқи акбар аст ва кофир аст ва куфр аст. Ҳукмаш чист? Ҳукми ин инсон, ҳукмаш ба сабаби ин ки нифоқаш ошкор шуд ва ин нифоқ нифоқи эътиқодӣ буд ва нифоқи акбар буд, ин ҳукмаш муртад аст ва кофир аст ва инро гирифта ба тавба кардан маҷбур карда мешавад. Давлати исломӣ бояд инчунин инсонҳое ки худро мусалмон мегуфтанду, аммо яку якбора нифоқи куфрияшон ошкор шуд, бояд бигирад ва ҳабс кунад ва дар ҳабс бояд ба зарба задан, ба дарра задан, ба маҳкам кардани пушти панҷараҳову ҳабс кардан, ба тавба кардан маҷбур бикунад ва амри маъруфу насиҳату иблоғулҳуҷҷа кардан бо ҳамаи роҳҳо ба тавба кардан даъват мекунанд. Агар тавба кард, қабул аст. Агар тавба накард, ҳукмаш ҳамчун инсони муртад ва кофир кушта мешавад, қатл карда мешавад. Баракаллоҳу фикум. Пас ҳукми ин кофир ҳамчун кофир ва ҳамчун муртад кушта мешавад. Ҳатто баъзе аз уламо мегӯянд, ҳар касе ки дар аввали ислом даромаданаш, яъне касе ки ба ислом даромада истодааст, аммо дар аввали даромадан ла илаҳа иллаллоҳро ба забон мегӯяд, дар қалбаш куфрро нигаҳ медорад, яъне нифоқро аз аввали саршавии ислом қабул карданаш мекунад, ин инсон мегӯянд ҳатто муртад не, ҳукмаш куфри асл аст, яъне ин инсон кофири асл аст, чаро ки ин мусалмон нашуд, ин инсон мусалмон нашуд. Гарчанде ки ла илаҳа иллаллоҳ гуфт, аммо ла илаҳа иллаллоҳро аз аввали гуфтанаш ки нифоқ дошт, ин инсон мегӯянд дар ҳолати куфраш боқӣ монд, ин кофири аслӣ аст. Аммо як инсоне ки дар аввали қабули ла илаҳа иллаллоҳ ва қабули ислом нифоқ надошт ва баъд аз ин нифоқ омаду нифоқаш нифоқи эътиқодии акбар буд ва ин инсонро аз ислом берун кард, ин инсон ҳукмаш муртад аст. Албатта вақте ки ҳукмаш муртад аст, қатл карда мешавад. Албатта аввал ба тавба водор карда мешавад ва инчунин кофири аслӣ ҳам аввал ба тавба водор карда мешавад ва илла масъалааш масъалаи чӣ хеле ки баён кардем куфр аст. Ва масъалаи ҳолати дуввум, ҳолати дуввум аз қисми дуввуми мунофиқ. Мо ба шумо баён кардем, мунофиқ дар охират ҳукмаш оташи дӯзах аст, аммо дар дунё се ҳолат дорад. Ҳолати аввал, мо мунофиқро нашинохтем, барои ҳамин ҳукмаш мусалмон аст, дар байни мо мегардад, мо мусалмон меҳисобем, аммо мунофиқ аст, аммо нашинохтем. Ҳолати дуввум гуфтем, нифоқаш ошкор шуд, фаҳмида шуд, аммо ин ду ҳолат дорад гуфтем. Ин қисми дуввуми мунофиқ ду ҳолат дорад. Ҳолати аввал чӣ хеле ки баён кардем, куфраш ва нифоқаш ошкор шуд, ин ҳукмаш муртад аст, кофир аст, тавба карда мешавад, ба тавба маҷбур карда, тавба накунад, ин кушта мешавад. Ва ҳолати дуввум, ва ин лам юзҳар нифоқуҳу ва иннама табайяна нифоқуҳу билқароини ав либаъди ннас. Ҳолати дуввум ин аст ки нифоқаш ошкор ё ки зоҳир намешавад. Нифоқаш мисли ҳолати аввале ки зоҳир шуд, ин зоҳир намешавад, балки баъзе аз қароинҳо, баъзе аз нишонаҳои нифоқаш ба мо ошкор мешавад, ё ки ба баъзе аз инсонҳои муъмин аломатҳои нифоқаш ошкор мешавад. Комилан не, балки аломатҳои нифоқ аст. Уламо мегӯянд фаинна ҳаза юҷра алайҳи аҳкаму лкуфр фаюқтал иза қудира алайҳ. Пас ба ин чунин инсонҳо аҳкоми куфр, ҳукми куфр ҷорӣ мешавад. Агар ба ин инсон қодир шуда тавонад, қодирият бошад, қудрати тавоноӣ бошад, кушта мешавад. و به این انسان احکام منافقین جاری نمی شود. یعنی احکام منافقینی که در عهد رسول اکرم صلی الله علیه و سلم بود جاری نمی شود. بارک الله فیکم. چرا؟ یعنی مقصد از این سخن ما چیست؟ که به این انسان حکمی منافقانی که در زمان رسول اکرم صلی الله علیه و سلم حکم داده بودند به این انسان اینچنین حکم داده نمیشد. مقصد از این سخن ما این است که منافقانی که در زمان رسول اکرم صلی الله علیه و سلم بودند با وجود اینکه فهمیده شد قرائن ها بود، اما رسول الله صلی الله علیه و سلم قتل نکردند، نکشتند. اما ما گفته ایستادیم که نشانه هاش به وجود آید، فهمیده شود که این نفاق منافق است، ظاهر نشد لیکن ما به نشانه ها فهمیدیم که این منافق است، این کشته می شود. آیا این مخالف حکم رسول الله نیست؟ البته مخالف حکم رسول الله نیست، چرا که در حدیث های صحیح و سنت صحیح رسول اکرم صلی الله علیه و سلم آمده است که رسول اکرم صلی الله علیه و سلم منافقان را برای آن نکشتند که به قتل نرسانیدند که بناگاه قریشی های مشرک نگوید که ان محمدا یقتل اصحابه، محمد دوستاش را میکشد. به خاطر همین سخن را نگفتن مشرکین منافقین را نکشتند. یعنی سبب داشت. اصلا پیامبر صلی الله علیه و سلم میخواستند که منافقان را بکشند، اما از این ترسیدند که وقتی که من منافقان را میکشم دیگر قبیله ها مسلمانی را دیگر اسلام را قبول نمیکند، چرا که به همه جا گویا که آوازه میشود و مشرکین پهن میکنند که گویا محمد صلی الله علیه و سلم حتی دوستهای خودش صحابگان خودش را کشته ایستاده است. به خاطر همین پیامبر صلی الله علیه و سلم منافقین را نکشتند، به خاطر فتنه وجود داشتنش. اما علما میگند امروز همین فتنه و همین علت وجود ندارد. علت چیست؟ علتی فتنه. یعنی امروز اگر ما منافقین را کشیم هیچ کس گفته نمیتواند که محمد صلی الله علیه و سلم صاحبش را کشت یا که یگان برای مسلمان آوردن اسلام آوردن کسی ضرر نمیرسد. یعنی علت نابود شد، پس حکمم نابود میشد. برای همین علما میگن اذا زالت العله فزوال بزوالها الحكم، فزال بزوالها الحكم. یعنی وقتی که علت نابود شد به وجود نابود شدن علت حکم هم نابود میشد. یعنی وقتی که رسول اکرم صلی الله علیه و سلم در زمانشون علت وجود داشت، سبب وجود داشت، به خاطر همین نکشتند. اما امروز سبب وجود ندارد، همون علت وجود ندارد، حکم این چنین منافقایی که به قرینه ها به نشانه ها حکمش معلوم شد که منافق است، یعنی کشته میشود. بارک الله فیکم. پس اصل این چنین انسان یعنی کافر است و به این احکام کفر جاری کرده می شود. و این البته سخن است که علمای محققین اهل سنت و جماعت این سخن را راجح و درست و سالم گفتند. انا این را، یعنی منافقانی که ما اونها را با علامت های نفاقشان میفهمیم که این منافق منافق اعتقادی عملی، منافق اعتقادی و خارج کننده از اسلام است، حکم این حکمش قتل است، همچون کفر اصلی. و سببش این است که در زمان رسول اکرم صلی الله علیه و سلم علت وجود داشت، رسول الله قتل نکردند، و در زمان ما علت وجود ندارد، برای همین قتل کرده می شود. و این ترجیح کرده و راجح کرده و همین سخن سخن علمای اهل سنت و جماعت و مانند شیخ الاسلام تیمیه و اینچنین ابن القیم الجوزی و اینچنین بسیار محققین اهل سنت و جماعت و علمای دار النجد، علمای نجد، پس بسیاری از اهل علم و همین قول راجح است که ما هم قبول میکنیم. و این قول و این سخن از عمر ابن الخطاب رضی الله عنه به من شما نقل شده است. بارک الله فیکم. این قسم دومی منافقین بود که به شما بیان کردیم که قسم دوم منافق دو حالت دارد. و قسم سوم منافق شک کردن به نفاق منافق، یعنی به یک انسان ما شک میکنیم که این انسان آیا منافق اعتقادی، منافقی که اسلام را از اسلام خارج میکرد همچنین منافق است یا منافق نیست. ما شک داریم، به نظرمون منافق است لیکن انیق نیست، شک داریم. در این حالت علما میگن فالاصل عدمه فيجرى عليه احکام الاسلام. اصل عدم نفاق است. ما به یک انسان اگر شک کنیم که منافق است یا مسلمان است، در حالتی که وی اسلام را به ما ظاهر کرده ایستاده است، مسلمان است، اما ما شک کردیم که منافق است یا که موحد است یا که مسلمان است، در این حالت اصل مسلمان است. کسی که اسلام را ظاهر میکند در حالت شک اصل اسلام است. چه که در حالت طهارت هم وقتی که انسان طهارت کردنش 100% بیاد میآید و بعد از این شک میکند، میگیم اصل طهارت است. بارک الله فیکم. و به این احکام اسلام جاری کرده میشود. چه که حذیفه بن الیمان رضی الله عنه میگویند انما كان النفاق على عهد النبي صلى الله عليه وسلم فاما اليوم فانما هو الكفر بعد الايمان. ببینید، نفاق میگن این در زمان عهد نبی صلی الله علیه وسلم بود، اما امروز میگن این نفاق نیست، میگن این کفر است بعد از ایمان. یعنی امروزه نفاق هایی که میگن بعد از پیامبر صلی الله علیه و سلم ما میبینیم، این بی‌نهایت نفاق از زمان پیامبر صلی الله علیه و سلم هم سخت‌تر است و این کفری آشکار است. و این البته روایت در امام بخاری رحمه الله روایت کردند. و این چون حذیفه بن الیمان میگن که ان المنافقین اليوم شر منهم على عهد النبي صلی الله علیه و سلم كانوا يومئذ يسرون واليوم يجهرون او يجهرون. اینم این روایت بخاری است. یعنی میگن که امروزه منافقانی که ما میبینیم بدترند از اون منافقانی که در زمان رسول الله صلی الله علیه و سلم بودند. چرا که منافقایی که در زمان رسول الله بودند با وجود منافق بودن نفاقشان را پنهان میکردند، میترسیدند، اما امروزه منافقین میگویند ظاهر میکنند و آشکار میکنند. روایت بخاری. این در زمان حذیفه بن یمان، در زمان صحابه بود بعد از وفات رسول الله. اما امروز چی؟ بعد از 1338 سال هجری، بعد از 1500 سال، حال من و شما چی است؟ امروز مردم نفاق را آشکار میکند. نه فقط نفاق را آشکار میکند، حتی نفاق را بعد از آشکار کرده میگد که انمین دین است و انمین حق است. اعوذ بالله من ذلک، اعوذ بالله من ذلک. پس با همین صحبت خود را به پایان میرسانیم و باذن الله سبحانه و تعالی در حلقه های آینده باقی مانده از مسائلی که تعلق به نفاق است به شما بیان خواهیم کرد، که مقصد ما از این بیان کردن این است که نفاق و کذیب این ضد و مقابل شرط صحت